چیزی بندہ ندرہ پا بشیر بیدار اکیڈمی واسطہ ویران سر شپانی دیارا آگاں بلی ویران سر شپانی دیارا آگاں بلی انچیں بیبت چراغ کے مائے تہا بلی منتور دعویٰ ہمیشہ گوما رحیم آس نیتے دعویٰ ہمیشہ گوما رحیم آس نیتے گومن نبوتا روک چیا گوم ترا بلی نوما دس بلدی کنا وجہ اخوان رحیم آسی کے دیو شہر افغانی وجہ اخوان رحیم یک شعر چوئی وڑائیم زانا اے بھی کے غریب آگوں دلا بست نکام زانا اے بھی کے غریب آگوں دلا بست نکام پل منی بہتا وتی کنٹگی پہ وست نکام تو منا انچو پا دیداریا جوراں چارینت تو منا انچو پا دیداریا جوراں چارینت اشتری سچنے دمکاں چیگاں گوست نکام زندگی تو منا ہر چیز کنے دات بلے زندگی تو منا ہر چیز کنے دات بلے مارا دنیا تئی چمانی بدل رست نکام تو گوشے منترا سود کا من سوچاں یاد بکام تو گوشے منترا سود کا من سوچاں یاد بکام من گڑا سنگی بباں آس منا گرست نکام او زمانک ترا لاپائیں گوشے سنگین دلی او زمانک ترا لاپائیں گوشے سنگین دلی کسچو نازاکیں گلاباں کدی سردست نکام او کسپا وجنا کیا الماسا نکان دستے دلا کسپا وجنا گیا الماسا نکان دستے دلا دانکے دریا ہوتی چولانی دلا مست نکان او زاراں دعائیں زمانک منی رندہ اکوان زاراں دعائیں زمانک منی رندہ اکوان گو منا عشق منا مردمی بس است نکان منت وقت ارشاد سنگت اخوان رحیم ماوتی دیوانہ دیما بران کنیں کہ کیما ویرانا چراغاں بالی کیما ویرانا چراغاں بالی دل گنوکیں کہ شپاں ڈوباری تو منی ساہدہ سارتیں آپے من مباں روچ ترا پلاشی